بلا دپ۔ ہاں، سجو روچ کہ جنگ کا آئی ہونا یا منا نہ گتگا۔ شریں بوتے منا نہ زرتگا تی۔ صحیح گوش گیا؟ عباس، منا پسند بو۔ منا پترگا۔ ہاں؟ پسند بو۔ آشی، آ پدا نو دیما ہرچی باسط تی جملے گوشی، انا چشے پلانے ماما نے نا۔ بس گڑا تو یک کارے کن۔ اچھا، کارے کن، انچو تی چکاں کشے لوگا لیبا بینتے نا۔ اصل ء بیتا، نہ، نہ، مسئلہ ہی نہیں۔ ایسا اگنور کنے۔ ہاں، نہ، نہ، مسئلہ ہی نہیں، پرواہ نہیں۔ گڑا تو یک کارے کن۔ تو منی گونا برے بینک ء، ما اودا ترا پیسے ہیں جو استے۔ ہاں؟ منا شک انت تو اے جاگہ ہمے واسطہ بہا کنگ ء۔ برو اودے دو سیل بیار۔ ہاں؟ منا شک انت جاگہ تو ہمے واسطہ بہا کنگ۔ نکلو یا یہ نکلو، یہ نکلو تو بہتر ہے۔ دو بس یہ۔ یہ، ہاں۔ کیوں ہے پہلے یہ دیکھا بس یہ نا، کرو۔ ماشاءاللہ تئی لوگ ماشاءاللہ وش بنتا، منا پسند ہے۔ اس کو نہیں دیکھو۔ Okay, okay. یہ تو یہ نہیں، یہ یہ والے جو، وہ جوڑے۔ شکریہ اللہ احسان۔ مرچی تو اکے میں مہمان ہیں، ہاں۔ ہاں۔ بلے۔ چیک لوٹی تو ترا مائی۔ واجہ، اے چی ہے؟ اے دومی تا ارادہ۔ اے چکا کسانے چکا انی ما سمجھتو، سر۔ ہاں۔ انی ما سمجھتو۔ ہاں۔ اے لوگ من نہ لوٹی۔ واجہ، ایشی پال ڈمیش۔ دوسرے کا ریئیکشن دے دو، دوسرے کا۔ ہٹ۔ ارے، ارے۔ چھڈ بچا۔ چاتو کرے۔ ہاں، تو چاتو کرے۔ اچھا، بس سین چی ہے؟ سلام علیکم گلیں چاروکاں، ہر کجا وش وشحال باتے، وشیان جمبر شم سرا ساحل با۔ مرچی ما اتکگیں ادا سنگتن کرا رئیس گوٹا، بلوچ انٹرٹینمنٹ سنگتن کرا، و ما اشاں درست شمارا پیش داران کناں بچارے۔ و بریں چی گوشاں، مرچی شوٹنگ ہم بیگیں۔ مرویں باسط وفا کرا۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا سلامت باتے۔ ما مرچی باز وشیں کہ وارث وفا مئے کرا اتکا، اے مئے باز وش قسمتی ایں۔ او ما مرچی اپوگانی، جنگ اپوگانی دومی پارٹ اڈ کنگا ایں۔ انشاءاللہ شما بچارتے، شمارا باز مزہ کہ پہلا پارٹ ما شنگ کتا، اے دومی پارٹ ایں۔ و مرچی اے شوٹ بیگا ایں۔ سلامت باتے۔ منتوار۔ مارا باز خوشی بیگا ایں کہ وارث وفا مرچی مئے کرا اتکا، مئے کاراں چاریں کہ ما چون کار کنگیں، لیکن ما انچو کار کنیں جو آ وت کننتے، بلے آ پدا بھی مئے چارگا اتکا، مئے ٹیم نشتہ کاریں، چے گوشنتی یا، اپوگ، جنگیں اپوگانی پارٹ 2 وہ بنائینگیں، پارٹ 1 بنائیتا، آ ریلیز بھی بیتا۔ پارٹ 2 بنائینگے، انشاءاللہ بچارے شمارا باز مزہ کیت۔ منتوار آغا قادر۔ نی مرویں ڈائریکٹر صاحب کرا بریں، چی گوشی ڈائریکٹر صاحب، چی گوشے تو مئے چاروکاں؟ پیسرا ما وش اتک کناں، سجے چاروکانا سلام پیش کناں کہ خاص کر مارا مرچی وشی اے بیگیں کہ وارث وفا مئے پیچھے موجود ایں اور مئے کاراں چارگیں اور ما ایشی را یک سینے بھی سنگت را داتگیں، باز وش کار کتگی، مئے طبیعت وش بو۔ اور باقی سنگتانا کہ گو کہ جنگی اپوکانی شوٹ پارٹ 2 بیگیں، ہمیشہ لگتگیں، انشاءاللہ ہمیں ہفتگا ہی شمئے دیما پیشی کنیں، بچاریتی، انشاءاللہ باز مزہ کے شمارا۔ منت وار۔ چی گوشگ لوٹے؟ السلام علیکم، ما گلیں چاروکاں ہمیں گوشگ لوٹیں کہ مئے فلم ءَ لازم بچارے و مئے چینل ءَ سبسکرائب بکنے، کمنٹ بکنے، تاکہ شمئے کمنٹ ءَ چہ مارا اے خبر کپی کہ واقعی شما مارا چنچو دوست دارگ ءَ۔ شمئے دوست دارگ ءَ چہ گڑا ہمینچو مئے دل گوشی انشاءاللہ کہ شما چے لوٹے۔ بس کا صبر کا ایک منٹ۔ تو ہبر کنے؟ ما ہبر کناں۔ گوش۔ تئی دم بلا ہے نا سدا۔ اے چینل ہے، شما چارگے ما دوئینانی، ما دوئیں اپوکے جنگ کنیں ایشی توکا، اور پارٹ 1 نا بھی بچارے ایشی جنگ اپوکانی پارٹ 2 بنائینگے، شمارا سک مزہ دا۔ اچھا، پارٹ 1 نا نہ چارے، پارٹ 2 شمارا سمجھا نہ ہے۔ اور اے منی اپوکے مسترے، ما کستراں۔ ہاں، ٹھیک بو، بند بو۔ شیر مردا کئے شتر دوست بھی ترا اشیا؟ مردا منا دوست بھی کئے منا گتگی۔ او۔ کجا شو دوست بھی؟ بلا دپ۔ ہاں، سجو روچ کہ جنگ کا آئی ہونا یا منا نہ گتگا۔ شریں بوتے منا نہ زرتگا تی۔ صحیح گوش گیا؟ تو صحیح گوش گیا، ما غلط۔ من نہ گئی، گندگا ہی چیز بھی وت بھی۔ بلے انشاءاللہ ڈرامہ تو شما چارے کہ کے زورے، کے نزورے۔ چہ ڈرامے ہرچی زورے نزورے پر انی تو مننے تے نا۔ انی ہے پر ابھی کا ڈرامے تو بل۔ مئے چینل نام کجام کہ چاروک بچارنت کہ برو ہمودا وزٹ بکناں۔ وارث جان، مئے چینل نام ہے بلوچ انٹرٹینمنٹ۔ او ما شمارا امید کنیں گلیں چاروکاں مئے چینل ءَ بچارے او مارا سبسکرائب بکنے، لائک بدیے، کمنٹس بدیے۔ اگاں مئے کار شمارا دوست نہ با، شما مارا گوشے گڑا ما ای توکا شتری کاریں۔ او وارث وفا ءِ اوں چینل ہے، وارث وفا فلمز، آئی توکا اوں بروے، آئی شریں شریں ولاگ ہستا، شریں فلم اوں آئی جوڑ کتا۔ وارث وفا ءِ چینل ءَ روئے، شمارا شریں شریں چیز ملی۔ سلامت باتے۔ او خاص کر ایشی خوبی ایشی ماشاءاللہ ہستے پٹھانے۔ ہاں۔ او مئے گونا بلوچی یعنی زبان ءِ توکا کارے، مئے واسطہ باز وشیں گپے۔ ابھی آئیے جو عباس نے میں بولے، عباس جی، سلام تو پہلے اردو میں بول دینا۔ سلام علیکم عباس صاحب۔ وعلیکم السلام، ادا چونے وشی جوڑے برابر؟ شکر، بلوچی ءَ پھل ہے؟ بس گزارا ہے۔ ترا اے چطور شوق بیتا سنگتن کرا کارا ہے؟ یا ادا تو بیتا تقریباً یک ماہ بیتا۔ او تو باز ایپیسوڈ گونے؟ چار پنچ ایپیسوڈ۔ او گڑا وش کار کتا؟ باز وش کار کتا۔ ترا بزن شوق ہست ہیں؟ شوق ہست، 2011 چی شوق ہے۔ او دگہ کجام کجام مطلب فلم تو کار کتا بلوچی چہ علاوہ؟ دگہ ہستی مختلف چینل ہے۔ او۔ ہاں۔ زبان بتا دو۔ زبان۔ سر شکیل مراد گما کار کرتا۔ شکیل مراد بلوچی ہاں؟ ہاں، بلوچی۔ دگہ کار نہ کتا، دگہ پنجابی، پٹھان، پشتو؟ نہیں، نہ، پشتو کار نہ۔ شکیل مراد کرا کار کتا ہاں، چینل۔ ہاں۔ بلوچی؟ بلوچی، ہاں۔ بلوچی گوشتا؟ بلوچی گوشتا۔ منتوار۔ وتی سرا دورے نہ دے، دھرنا مردم دورے نہ۔ تو شور مکا۔ بند کا بھی دپا، انچو جنا گیرے۔ کٹ۔ قادری گنوک بیتا شبا غربت۔ کٹ تو شپ بیدار کمو۔ تو چے کنگا؟ ایران دگرانی لوگا رو گیا، ہم چھائیرانی لوگا رو گیا۔ وارث جان، مزہ آت نا؟ اوڑے باز مزہ آت، پورا ملکا بیتگا مرچی۔ پہلے جی درات منی نا، مار وقت تو شوٹنگ کے نے۔ نا، اگر مطلب ترا مزہ نہیں آتا تو وہ بڑا۔ ارے، میں بیگا بیار کیمرہ ہے۔ وکاس کرے نہیں۔ ایکشن۔ گلیں چاروکاں، وارث وفا ءِ یک تامرے پیداک بلوچ انٹرٹینمنٹ چینل ءِ توکا۔ تامر ءِ نام سالونک، آئی ءِ چارگا بے حال مبیت، ہاں، لازمی بچارتے۔ بچار سالونک چون کاں۔ سالونک پت پدا کئے؟ سالونک بابا پت منا۔ او ما شرے شرے نصیحت کنا سالونک، بلے آ غلط مطلب زوری۔ تو بچار کہ شمارا باز مزہ کے۔